بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، يىللاردىن بۇيان ئۆتكۈزۈۋاتقان بۇ پروگراممىمىزدا مىللىتىمىزگە مۇناسىۋەتلىك بولغان خىلمۇ خىل تېمىلاردا، مەيلى سىياسىي تەشكىلاتلارنىڭ قىلىۋاتقان پائالىيەتلىرى بولسۇن ياكى بىلىم ئەھلىلىرىنىڭكى، مۇتەخەسسىسلىرىمىزنىڭكى ھەر خىل ساھەدىكى مىللىتىمىزگە پايدىلىق مەزمۇنلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. ئىنشائاللا، بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن بىز تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، خەلق دىپلوماتىيەسى ھەرىكىتىنىڭ بوسنىيە زىيارىتى ھەققىدە سۆھبەت قىلىدىغانلىقىمىزنى ئېلان قىلغانتۇق. ئىنشائاللا، بۈگۈن شۇ ھەقتە سۆھبەت قىلىمىز. بۈگۈنكى ئالدى بىلەن مەن پروگراممىنىڭ ئەزىز مېھمىنىنى تونۇشتۇرۇپ ئۆتەي. ئۇنىڭ كەينىدىن بۇ خەلق دىپلوماتىيەسى ھەرىكىتىنىڭ قانداق باشلانغانلىقى ھەققىدە قىسقىچە بىر گەپ قىلىمەن، ئىنشائاللا. ئەزىز مېھمىنىمىز بۈگۈن خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى باش كاتىپى ئابدۇرېشىت ئەمىن ئەپەندىنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىغا ئالاقىدار پىكىر تەكلىپ بېرىشىڭلارنى، شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. بۈگۈن ئاۋازىم بىراز قاراڭغۇرۇڭ، بىراز راھەتسىز قىلىشى مۇمكىن. كەچۈرۈم سورايمىز، ئەلۋەتتە. ئەمدى بۈگۈنكى خەلق دىپلوماتىيەسى ھەرىكىتىنىڭكى بوسنىيە زىيارىتى ھەققىدە توختىلىمىز دېدۇق. ئەلۋەتتە، بىز ئېسىڭلاردا بولۇشى كېرەك، 2020-يىل، ئۆتكەن يىل مەن مۇشۇ 1-ئاينىڭ 14-كۈنى مۇشۇ خەلق دىپلوماتىيەسى ھەرىكىتىنىڭ قانداق باشلانغانلىقى چوڭ رەھبەرلىرىمىز بىلەن، تەشكىلاتلار بىرلىكىمىزنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان باشچىلىقىدىكى مۇشۇ جامائەت ئەربابلىرىمىز، تەشكىلات رەئىسلىرىمىز بىلەن كەڭ دائىرىلىك بىر سۆھبەت قىلغانتۇق ئەمدى بىز ئىستىقلالدا. بۇ خەلق دىپلوماتىيەسى ھەرىكىتىنىڭ قانداق باشلانغانلىقى، ئەلۋەتتە، ئۇلار بۇ 2019، ھەتتا ئۇنىڭدىن بۇرۇنمۇ مۇشۇ ئىسلام دۇنياسىغا، ھەممىڭلارغا مەلۇم، ئىسلام دۇنياسىنىڭكى بىزنىڭ شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان بۇ زۇلۇمغا سۈكۈت قىلىش مەسىلىسى ھەممىمىزنىڭ كۆڭلى يېرىم قىلىۋاتقان مەسىلە. ھاكىمىيەتنىڭ ھەر خىل خىتايغا يېقىن بولغانلىقى سەۋەبىدىن، ئەمدى بىز بۇ تەشكىلاتلار بىرلىكى رەئىسلىرىمىز، رەھبەرلىرىمىز شۇ ئىسلام دۇنياسىدىكى خەلققە، شۇ يەردىكى ئىجتىمائىي تەشكىلاتلار بىلەن زىچ مۇناسىۋەت ئورنىتىپ، خەلقىمىزنىڭ ئۇ يەردە تارتىۋاتقان بۇ زۇلۇمنى كەڭ دائىرىدە تونۇشتۇرۇش ئۈچۈن جىددىي ھەرىكەت ئېلىپ بېرىۋاتىدۇ، ئەلۋەتتە، بىر قانچە يىلدىن بۇيان. شۇنىڭ جۈملىسىدىن بىز 1-ئاينىڭ 14-كۈنى مەن سۆھبەت قىلغان بولدۇم ئېكرانىڭلاردا. ئۇنىڭ كەينىدىن ئارقىدىنلا سۆھبەت قىلىنغاندىن كېيىن، 2-ئاينىڭ 8-كۈنى تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن مالايسىيادىن كەڭ كۆلەملىك بىر تەشۋىقات ئېلىپ بېرىلدى، شەرقىي تۈركىستان تونۇشتۇرۇلدى. ئاۋسترالىيەدىن قېرىندىشىمىز نۇرمۇھەممەت تۈركىستانى كەلگەن بولدى. تۈركىيەدىن بولسا رەئىسىمىز ئابدۇلۋارىس ئابدۇلخالىق بېرىپ، بۇ يەردە داۋالىرىمىزنى ناھايىتى كۈچلۈك شەكىلدە ئاڭلاتتى. قايتىپ كەلگەن ھامان بۇ سۆھبەتنى قىلدۇق، ئۇ يەردىكى كەڭ ئېلىپ بېرىلغان سۆھبەتنى. ئەلۋەتتە، بۇ قېتىم بۈگۈن بىز 2021-يىلى خەلق دىپلوماتىيەسى ھەرىكىتى بوسنىيەدە دېگەن شەكىلدە، بۇ 7-ئاينىڭ 15-كۈنى، 18-كۈنىگىچە زىيارەتتە بولدى. ھەر كۈنى خەۋەردە بېرىپ تۇردۇق، مەلۇمىڭلاردا بولغاندەك. ئەمدى بۈگۈن بىز بىرلىكنىڭكى باش كاتىپىدىن بۇ زىيارەتنىڭكى قانداق ئېلىپ بېرىلدى، نېمىلەر تىلغا ئېلىندى، بۇ ھەقتە توختىلىمىز، ئىنشائاللا، ئۆزىدىن تەپسىلىي مەلۇمات ئاڭلايمىز. ھۆرمەتلىك ئابدۇرېشىت ئەپەندىم، ئەمدى مۇشۇ، بۇ قېتىم 2021-يىلنى بۇ خەلقئارا تەشكىلاتلار بىرلىكىمىزنىڭكى خەلق دىپلوماتىيەسى ھەرىكىتى بۆلۈمى بولۇش سۈپىتىڭلار بىلەن ناھايىتى كەڭ دائىرىلىك، ۋاقىت قىسقا بولسىمۇ، ناھايىتى بىر پايدىلىق بىر زىيارەت بولدى. ھەر كۈنى بىز خەۋەردە بېرىپ تۇردۇق، ناھايىتى زىچ زىيارەت بولدى. بوسنىيە گېرتسېگوۋىنا زىيارىتىنىڭ مەقسىتى نېمىدى؟ بۇ يىلقى ئېلىپ بارغان زىيارەتنىڭكى. سىزنى مۇشۇ يەردىن باشلاپ ئاڭلىساق. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام. سىز باشتا ئاز-تولا توختالغىنىڭىزدەك، ئەمدى خەلق دىپلوماتىيە ھەرىكىتىنى بىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بولۇش سۈپىتىمىز بىلەن نەچچە يىللاردىن بېرى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىمىز. خوش. ئەمدى بىز تېخى دۆلىتىمىزنى ھەقىقىي بىر مۇستەقىل قىلىپ قۇرۇپ بولالمىغان بىر خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن خەلق تەشكىلاتلىرى، يەنى يەرلىك ئاممىۋى تەشكىلاتلارنىڭكى نامىدا دۆلەتلەر بىلەن ئۇچرىشىش ئارقىلىق شەرقىي تۈركىستان داۋاسى ياكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە پەقەت خەلق تەرىپىدىنلا ئەمەس، بەلكى دۆلەت سەۋىيەسىدە بىر ياردەم ۋە قوللاشقا ئېرىشىش ئۈچۈن خەلق دىپلوماتىيە ھەرىكىتىنى باشلىغانتۇق. ئادەتتە بۇ ھەرىكەتنىڭكى ئاساسلىق نىشانى بىز 2020-يىلى 1-ئايدا ئاچقان بىر مەسلىھەت كېڭەش يىغىنىدا، بۇ يىغىندا پەقەت بىزنىڭ تەشكىلاتلاردىنلا ئەمەس، باشقا ھەمكارلىشىۋاتقان تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى بارتتى. خوش. ئاساسلىق مۇشۇ ئىسلام دۇنياسى، مۇسۇلمان دۆلەتلەردە بىراز كۈچلۈك ھەرىكەت قىلىش ئارقىلىق خەلقنىڭ كۈچىنى قازانغىلى بولىدىغان يەردە خەلق كۈچىنى، دۆلەت كۈچىنى قازانغىلى بولىدىغان يەردە دۆلەت كۈچىنى قازىنىش ئۈچۈن ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىش ئۈچۈن ھەمكارلىق بىر پىكىرلەر بولغانىدى. ئەمدى بۇ جەرياندا بىز ئەسلى 2020-يىلىنى ئەڭ كۆپ زىيارەتلەر بىلەن ئېلىپ بېرىشنى پىلانلىغان بولساقمۇ، ئەمما ئاللاھنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن خىتاي ۋىرۇسى پۈتۈن چېگرالارنى ئەتكەن بولدى. شۇ ۋاقىتتا بىز ئورۇنلاشتۇرغان مۇشۇ ئەرەب دۆلەتلىرىگە بولغان زىيارەتلىرىمىز شۇ سەۋەبتىن كېچىككەن بولدى. ئەمما يەنىلا تور ئارقىلىق ئالاقىلىرىمىزنى بىراز كۈچەيتتۇق، كۈرەشتۇق، ئۇلارنى تۈركىيەگە تەكلىپ قىلغان بولدۇق. بۇنىڭكى بىر نەتىجىسى سۈپىتىدە 5-ئىيۇل كۈنىدە ئېلىپ بېرىلغان پائالىيەتلىرىمىزدە ئەگەر دىققەت قىلىنسا، بىز فرانسىيە، كۇۋەيت، قاتار، مالايسىيا، ئىندونېزىيە قاتارلىق دۆلەتلەردە، گەرچە بىز ئۇ يەرگە ۋەكىل ئەۋەتمىسەكمۇ، 5-ئىيۇل ھەقتە بىر پائالىيەتلەر ئېلىپ بېرىلدى. ئۇلارنىڭكى، ئاشۇ مۇشۇ خىتاي ۋىرۇسى تەدبىرىگە ماس ھالەتتە بەزىلىرى بىر يىغىن، كىچىك تىپتىكى يىغىن ئۆتكۈزۈلدى، بەزىلىرى توردا يىغىن ئورۇنلاشتۇرۇلدى. ئەمەلىيەتتە شۇلارنىڭ ھەممىسى بىزنىڭكى خەلق دىپلوماتىيە ھەرىكىتىمىزنىڭكى 2020-يىلدا قىلغان بىر ھېلىقى مۇنداق ئۆزئارا بىززات ئۇچرىشىش بولمىسىمۇ، ئەمما تور ئارقىلىق ئېلىپ بېرىلغاننىڭ نەتىجىسى ئىدى. ئەمدى بىز بۇ يىل مۇشۇ تۈركىيە ۋە باشقا دۆلەتلەردىكى ۋىرۇس يۇقۇم ئەھۋالىنىڭكى بىراز ئازىيىشى ۋە تەدبىرلەرنىڭكى كېڭىيىشىگە ئەگىشىپ، بۇ بوسنىيە گېرتسېگوۋىنا زىيارىتىمىزنى ئورۇنلاشتۇرغان بولدۇق. ئەمدى بۇ زىيارەتنىڭكى مەقسىتى نېمە دېگەن ۋاقتىمىزدا، ئەمدى بوسنىيە ھەممەيلەن بىلىدىغان بىر دۆلەت. يەنى يېقىندا تېخى 20 نەچچە يىل ئىلگىرىكى جەڭنى تۈگىتىپ، ئىرقىي قىرغىنچىلىقتىن چىقىپ، ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇۋاتقان بىر دۆلەت. بەلكىم بەزىلەر شۇنداق پىكىر قىلغان بولدى، ناھايىتى ئاجىز بىر دۆلەت، تېخى تەرەققىي قىلمىغان بىر دۆلەتنى نېمە ئۈچۈن زىيارەت قىلدىڭلار دەپ. ئەمەلىيەتتە بوسنىيەگە بىز بوسنىيە دەپلا قارىساق خاتالاشقان بولىمىز. بوسنىيە ئەمەلىيەتتە ئارناۋۇت، كوسوۋا، نېمە، كوسوۋا. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن باشقا نېمىدىكى، مەسىلەن، قاراتاغ دەيمىز. شۇنىڭغا ئوخشاش ئاشۇ بالقان دۆلەتلىرىنىڭكى ھەممىسىنىڭكى بىر مەركىزى ھېسابلىنىدىكەن. خوش. چۈنكى گەرچە ماۋۇ دۆلەتلەر بوسناغا قارىغاندا بىراز سىياسىي جەھەتتىن مۇقىم بولسىمۇ، ئەمما بوسنا بۇ دۆلەتلەرگە دىنىي جەھەتتە، سىياسىي جەھەتتە ۋە نۇرغۇن جەھەتلەردە بىر ھېلىقى مەركىزىي بىر يېتەكچى ھېسابلىنىدىغان ياكى بىر ئۆرنەك ھېسابلىنىدىغان بىر دۆلەت بولىدىكەن. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى بوسنىيە زىيارىتىمىز ئەمەلىيەتتە بالقان دۆلەتلىرىگە بولغان، بالقاندىكى بولۇپمۇ مۇسۇلمان دۆلەتلەرگە بولغان زىيارىتىمىزنىڭ بىر تۇنجى ئىشىك ئېچىلىشى ھېسابلىنىدۇ. ھەم بۇ ئىشىكنى ئاچتۇق دەپ قارايمەن. خوش. مەسىلەن، بۇنىڭ بىر مىسالى ئالساق، ھەر يىلى ھېيت نامىزى تۇنجى بولۇپ بوسنىيەدە، بوسنىيەنىڭكى رىياسەت رەئىسى دېيىلىدىكەن، ھېلىقى باشقانى دەپچۇ، مۇفتىسى، باش مۇفتىنى. شۇ باش مۇفتىنىڭكى ھېيت تەبرىكنامىسىدىن ئىلگىرى ھېچقانداق بىر بالقان مۇسۇلمان دۆلەتلىرىدە ھېيت تەبرىكلەنمەيدىكەن. يەنى پۈتۈن ئىنسانلار شۇ بىر كىشىنى ئاساسىي بىر مەركەز ھېسابلايدىكەن دىنىي جەھەتتە. ئۇنداق بولغانىكەن بىزنىڭكى بۇ بوسنا زىيارىتىمىز ۋە بوسنا زىيارىتىمىزدىكى ئۇچرىشىشلار بالقان دۆلەتلىرىدىكى مۇسۇلمان خەلق ۋە شۇنىڭدەك دۆلەتلىرى بىلەن بولغان ئالاقىمىزنىڭكى تۇنجى باشلىنىشى ھېسابلىنىدۇ. شۇنىڭدەك ئەمدى بوسنا گېرتسېگوۋىنادا بىراز سىياسىي نۇقتىدىن قارىساق، بوسنا گېرتسېگوۋىنا تېخى جەڭ قاتتىق ھېلىقى يۇقىرى پەللىدە داۋاملىشىۋاتقان ۋاقتىدا توختىتىلىپ قويۇلغان بىر دۆلەت. يەنى تامامىدا ئۇرۇشماڭلار دەپچۇ. يەنى ھېلىقى ئۈچ مىللەت، سېربلار، بوشناقلار ۋە ھىرۋاتلار بىر-بىرسى بىلەن تېخى بىر كېلىشكەن ئىش يوق. پەقەتلا كېلىشىم نامىدا، ئەمما بىللە ياشاشنىمۇ تېخى خالىمايدىغان بىر دۆلەت. ئۇنداق بولغانكەن، بەلكىم كۆپ كىشىلەر بىلىشى مۇمكىن، بوسنىيە ئۈچ پىرېزىدېنت بار. يەنى ئۈچ جۇمھۇر باشقانى، يەنى جۇمھۇر رەئىسى بار. يەنى جۇمھۇر رەئىسلىك كونسېي بار، رەئىس، ئۇنىڭدا ئۈچ دانە ئەزا بار، ئۈچ ئەزا 10 ئايدىن داۋاملىشىپ رەئىس بولىدۇ، ئالمىشىپ تۇرىدۇ. ئۈچ مىللەتتىن بولىدىكەن. بۇ نۇقتىدىن قارىساق، بىز بوسنىيەدە بارغان ۋاقتىمىزدىمۇ ھېس قىلدۇق، دۆلەتنىڭكى ئىچكى تەرەققىياتى، ئىقتىسادىي، سىياسىي مۇقىملىقىدا بۇ زور تەسىر كۆرسىتىدىكەن. چۈنكى ھېلىقى رەئىس مۇقىم بولمىغانلىقى ئۈچۈن ئىشلار بىراز قالايمىقان بولىدىكەن. ئەمما يەنە بىر نۇقتىدىن قارىساق، بۇ يەردە مۇسۇلماننىڭ سانى كۆپ بولغانلىقى ئۈچۈن، ئۇندىن كېيىن بۇلار يېقىن زاماندا تېخى ئىرقىي قىرغىنچىلىقتىن چىققانلىقى ئۈچۈن بىزنىڭ مەسىلىلىرىمىزنى بىلىدىكەن. يەنە ھېلىقى ناھايىتى ئاز بىر ھېلىقى مۇقىم، ئومۇمىي شەكىلدە چۈشىنىپ بولالمىسىمۇ، بىزنى ئاڭلاپتۇ، بىزنى چۈشىنىپتۇ. ئۇنىڭدىن كېيىن مەيلى ئىلگىرىكى، نەچچە يىل ئىلگىرى 39 دۆلەت خىتايغا قارشى ئىنسان ھەقلىرى نۇقتىسىدىن ئەيىبلەشكە ئىمزا ئاتقان ۋاقتىدا بوسنىيە دۆلىتى بارتتى. بۇ قېتىملىق 40 دۆلەتنىڭ ئىچىدىمۇ يەنە بوسنىيە بار. يەنى دېمەك، بوسنىيە دۆلىتىمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئۆزىنىڭكى بىر كىشىلىك ۋەزىپىسىنى ئادا قىلغىلى. يەنى گەرچە ئۈچ جۇمھۇر، ئۈچ خىل ھۆكۈمەت، ئۈچ خىل مىللەت بىلەن باشقۇرۇۋاتقان بىر دۆلەت بولسىمۇ، ئەمما بوسنىيە، بوشناقلار ياكى بوشناق مىللىتى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئۆزىنىڭكى سىياسىي مەيدانىنى ئېنىق ئىپادىلەگلىك. خوش. يەنى بىز بۇلارنىڭ تەرىپىدە دەپچۇ. ئۇنداق ئىكەن، بىز زىيارەتلىرىمىزدە مەيلى بوشناقلار بىلەن كۆرۈشەيلى ئۇ يەردىكى، مەيلى ئۇ يەردە ياشاپ قالغان، ئۇزۇن مۇددەت ياشاۋاتقان تۈركلەر بىلەن كۆرۈشەيلى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بىزنىڭ چۈشەندۈرۈشىمىزگە ھېچقانداق بىر ئېھتىياج دۇيمىدۇق. ئۇ ناھايىتى ياخشى بىلىدىكەن، ياخشى چۈشىنىدىكەن ۋە بىز ئۈچۈن ناھايىتى ياخشى تەكلىپ پىكىرلەرنى بەرگەن بولدى. ئۇنىڭدىن كېيىن بوسنىيەنىڭ يەنە بىر ئالاھىدىلىكى، باشقا بالقان دۆلەتلىرىگە قارىغاندىكى چوڭ پەرقتىن بىرسى، ھەم بۇ مېنىڭچە ئەڭ چوڭ ئىمتىيازدىن بىرسى ھېسابلىنىدۇ. بۇ يەردە بوسنىيەدە خىتاي يوق. يەنى خىتاينىڭكى، بىز مەسىلەن خىتاينىڭ دۇكانلىرىنى، خىتاي ساياھەتچىلەرنى كۆرمىدۇق. يەنى خىتاينىڭكى ئىقتىسادىي تەسىرلىرىمۇ، ئىقتىسادىي ھېلىقى سالغان مەبلەغلىرى، ھېچقانداق بىر نەرسىنى، شىركەتلىرىنى كۆرۈۋېلىشمۇ ناھايىتى تەس. يەنى ھېلىقى بەزى بىر ئېلېكترونلۇق مەھسۇلاتلاردا خىتاينىڭكى ماركىلىرى كۆزگە چېلىقسىمۇ، ناھايىتى ئاز ئەمدى. كۆپىنچىسى ياۋروپانىڭ، پاكىستان، ھىندىستاننىڭكى ئېلېكترونلۇق مەھسۇلاتلاردىمۇ ماركا ئىكەنلىكىنى كۆرەلەيمىز. ھەتتا كىيىملەردىمۇ ئاندا كۆپىنچە ھېلىقى خىتايدا ئىشلەنگەن كىيىملەر ياكى مەھسۇلاتلاردىن كۆپرەك تۈركىيەنىڭكى مەھسۇلاتلىرىنى كۆرۈۋالالايمىزكەن. ئۇنداق بولغانكەن، ھېلىقى خىتاينىڭمۇ تەسىرى ناھايىتى ئاز بولغان بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن بىزنىڭ ئۇ يەردە تېخىمۇ ئەركىن ھالەتتە بالقان دۆلەتلىرىگە، باشقا بالقان دۆلەتلىرى خىتاينىڭ تەسىرى كۈچلۈك دۆلەتلەرمۇ باركەن. خوش، خوش. بوسنىيەنى تۇنجى قەدىمىمىز قىلىپ تاللىشىمىزمۇ بىزنىڭ بىر سەۋەبىمىز ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر نۇقتىغا قارايدىغان بولساق، بوسنىيە دۆلىتى مەيلى ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، مەيلى ئىجتىمائىي ياشاش جەھەتتىن بولسۇن، كېيىن ئەگەر ئۇ يەردە شەرقىي تۈركىستانلىقلاردىن مەلۇم بىر قىسمى يەرلىشىپ، شەرقىي تۈركىستان داۋاسىنى ئۇ يەردە تەرەققىي قىلدۇرۇش توغرا كەلگەن تەقدىردىمۇ، يەنە ئوخشاشلا بوسنىيە دۆلىتىمۇ ناھايىتى ماس كېلىدىكەن. يەنە مەسىلەن، ئۇ يەردە بىر بۆلەك شەرقىي تۈركىستان ۋەكىللىرى ئولتۇراقلىشىپ، پۈتۈن بالقان دۆلەتلىرىنى بۇنىڭدىن كېيىنكى دەۋادا داۋاملاشتۇرۇپ ماڭىمەن دېسىمۇ، ناھايىتى ياخشى بىر ئورۇن ھېسابلانغانلىقى ئۈچۈن، بۇ قېتىم بىز بوسنىيە گېرتسېگوۋىنادا بوسنىيەنىڭ ئۆزىنى ھەم باشقا بالقان دۆلەتلىرىنى بىر شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاچايلى دېگەن مەقسەتتە بۇ زىيارىتىمىزنى ئورۇنلاشتۇردۇق. كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى مەلۇمات بەردىڭىز. ئەمدى زىيارەتتە كىملەر بىلەن كۆرۈشۈلدى، قانداق پائالىيەتلەر ئېلىپ بېرىلدى، بۇنى بىراز ئاچقان بولساق. ئەمدى بىز بۇ قېتىملىق زىيارىتىمىزدە ئاساسلىق مەقسىتىمىز بوسنىيەنى بىر تونۇشتى، كەشىپ قىلىشتى. ۋە شۇنىڭدەك ئۇ يەردە بىر مۇستەھكەم بىر قەدەم، بىر ئۇرۇق سەپ قويۇشتى. كېلەر قېتىم كەلگەن ۋاقتىمىزدا ئۇنىڭ بىر مېۋىسىنى كۆرەيلى ياكى مايسىسىنى بولسىمۇ كۆرەيلى دەپ. بۇ مەقسەتكە يەتتۇق دەپ ئويلايمەن. بىز ئەلۋەتتە بۇ يەردە بەزەن دۆلەت ئەربابلىرى، ھۆكۈمەتنىڭ ئورگانلىرى بىلەن كۆرۈشتۇق. ئەمما يېپىق شەكىلدە كۆرۈشكەن بولدۇق ئۇلارنىڭكى تەلىپى بويىچە. ئاللا خالىسا بۇنىڭكى كېيىنكى ئاشكارا كۆرۈشۈشلەر پات يېقىندا خەلقىمىزگە ئاشكارىلىنىدۇ. يەنى بۇ نۇقتىدا بىز مەيلى تۈركىيە، ئەمدى بوسنىيەنىڭكى تۈركىيە بىلەن بولغان ئالاقىسىنىڭكى ناھايىتى كۈچلۈك ئىكەنلىكىدىن پايدىلاندۇق دېسەك بولىدۇ. بىزنىڭ تۈركىيەدىن كەلگىنىمىز، قولىمىزدا تۈرك ۋەتەنداشلىقىنىڭ بولغانلىقى، بىزنىڭ تۈركچە بىلىشىمىز، بۇلارنىڭ ھەممىسى بىز ئۈچۈن بىر ھېلىقى ئالاھىدە ئىمتىياز قازاندۇردى. يەنى ئۇلار بىزنىڭكى مۇسۇلمانلىقىمىز، تۈركلۈكىمىز، بۇلارنى كۆرگەن ھامان ھەممەيلەننىڭكى ناھايىتى خۇشال قارشىلىغانلىقىنى كۆردۇق. شۇنىڭ ئۈچۈن دۆلەت سەۋىيەسىدىكى ئۇچرىشىشلىرىمىزمۇ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ئېلىپ بېرىلدى. ئاللا خالىسا كېيىنكى يەنە قىسقا مۇددەت ئىچىدە يەنە بىر زىيارىتىمىزدە ئاللا خالىسا بۇنىڭ مېۋىسىنى خەلقىمىز بىلەنمۇ ھەم ئورتاقلىشىمىز. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ئەڭ چوڭ ۋە ئەڭ مۇۋەپپەقىيەتلىك ئۇچرىشىشىمىزدىن بىرسى خەلقئارا دېموكراتچىلار بىرلىكىنىڭكى بوسنىيە رەئىسى ئامىنە سەچەروۋىچ كاشلى دېگەن بىر خانىم بىلەن كۆرۈشتۇق. بۇ خانىم ئۆزى جەڭدىن چىققان، شۇ 90 نەچچە يىلدىكى جەڭگە ئۆزى بىززات شۇ يەردە بولغان، شۇنىڭكى ئائىلىسى شۇ يەردە شەھىد قىلىنغان بىر ئايالكەن. تۈركچىسىمۇ ناھايىتى ياخشى، ئۆزىنى يېتىشتۈرگەن. شۇ يەردىكى مۇشۇ ئالىيە ئىززەتبېگوۋىچنىڭكى ھازىرقى ھۆكۈمەتتە بوشناقلارنىڭ ھۆكۈمىتىنى رىياسەتچىلىك قىلىۋاتقان دېموكراتىك ھەرىكەت پارتىيىسى. خوش، خوش. دېموكراتىك ئەيلەم پارتىيىسى دەيدىكەن تۈركچە. شۇ پارتىيەنىڭكى ئەزاسى ئىكەن. ھەم شۇنىڭدەك شۇ يەردىكى خەلقئارا دېموكراتچىلار بىرلىكىنىڭكى رەئىسى ئىكەن. شۇ ئايال بىلەن كۆرۈشكەن بولدۇق. بۇ خانىم بىلەن بىز، بۇ خانىم ھەم ئۆزى گېزىتچى ئىكەن، ھېلىقى مۇخبىر، ئاخباراتچى ئىكەن. ئاللا خالىسا بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى بوسنىيەدە تېخىمۇ جىق ئاخباراتلارغا چىقىش ئۈچۈن، مەيلى شۇ يەردىكى يەرلىك قاناللار، خەلقئارالىق قاناللار بىلەن بولغان ئالاقىلىرى قويۇق بولغانلىقى ئۈچۈن بۇنىڭغا ھەرىكەت قىلىدىغانلىقىنى، شۇنىڭدەك شەرقىي تۈركىستان ھەققىدە يېزىلغان تۈركچە كىتابلارنى ئاللا خالىسا ھەم تەرجىمە يازغۇچى بولغاندىن كېيىن ئۆزىمۇ كىتابلىرى باركەنغۇ، مەن كۆردۈم. شۇنداق، ئۆزىنىڭمۇ بوسنىيە ھەققىدە يېزىلغان كىتابلىرى باركەن. بۇ ئايال دېدى، بىز خەلققە تېخىمۇ تونۇتۇش ئۈچۈن سىلەرنىڭكى يازغان تۈركچە كىتابلىرىڭلارنى شەرقىي تۈركىستان ھەققىدە مەن تەرجىمە قىلىشقا باشلاي دېدى. يەنى ئۇ ئايال ئۆزى بۇ تەكلىپنى بەردى ۋە شۇ يەردە رەئىسىمىز ھىدايەتۇللا ئوغۇزخاننىڭكى ئېلان قىلغان، نەشر قىلغان كىتابىنى تەرجىمە قىلىدىغانلىقىنى ئېيتىپ ئەپ قالغان بولدى. سوۋغا قىلدۇق. ۋە بۇ خانىم بىزنىڭكى پۈتۈن زىيارەتلىرىمىزدە بىزنى يول كۆرسەتتى. كىملەرنى زىيارەت قىلىش، قانداق نېمىلەرنى ئەپ بېرىش. ئەمدى بىز بارغان ۋاقتىمىزدا بىز بوسنىيەنىڭكى سىياسىي كۈن تەرتىپى ئەڭ ھېلىقى جىددىي ۋاقىتقا بېرىپ قاپتىمىز. چۈنكى نېمىنىڭكى، بوسنىيەنىڭكى ئىستىخبارات ئورگىنىنىڭكى رەئىسى بىز بارغان ۋاقىتتا ساقچىلار تەرىپىدىن تۇتۇلۇپتىكەن. قولغا ئېلىنغان خەۋەرنى كۆرگەنتىم مەن. قولغا ئېلىنىپتىكەن. ئۇنداق بولغانىكەن، ئۇ ئايال دېدى، سىلەر ئەڭ جىددىي ھېلىقى ۋاقىتتا كەلدىڭىز. بىز چۈشكەن كۈندىن بىر كۈن بۇرۇن قولغا ئېلىنىپتۇ، بىزنىڭ خەۋىرىمىز يوق. بارغاندىن كېيىن دېدى، بۇ ئىشتا بىراز جىددىيچىلىك بار، ئەمما ئۇنى بىز ھەل قىلىپمىز دېدى. ئەمما بىزگە جىق يول كۆرسەتكەن بولدى. ئۇنىڭدىن كېيىن بىز ھەممەيلەن بىلىمىز، مۇشۇ تۈركىيە، تۈركلەرنى ئاساس قىلغان، ياۋروپادىكى تۈركلەرنى ئاساس قىلغان مىللىي كۈرەش ھەرىكىتىنىڭكىگە ئائىت ھەسەنە تەشكىلاتى بار، ياردەم تەشكىلاتى. بۇلار بىلەن ئىلگىرىمۇ بىز تۈركىيەدىكى شەرقىي تۈركىستانلىقلارغا ياردەم بېرىشتە ھەمكارلاشقانتۇق. بۇ قېتىم بىز بوسنىيەدە پائالىيەت ئېلىپ بېرىشتە ئەڭ كۈچلۈك بىر تەشكىلات بولۇش سۈپىتى بىلەن ئۇلارنى ھەم مىللىي كۈرەشنى ھەم ئۇ ھەسەنە تەشكىلاتىنى زىيارەت قىلغان بولدۇق. خوش. ئاللا خالىسا بۇنىڭدىن كېيىنكى ھەرىكەتلىرىمىزدە ئۆزىنىڭ قوللايدىغانلىقىنى ئېيتتى. ئۇنىڭدىن كېيىن ئەمىنە خانىمنىڭكى تەۋسىيەسى بىلەن بىز 2001-يىلى، 2002-يىلى قۇرۇلغان بىر شۇ يەردىكى بىر مەكتەپ بار، ئۇنىۋېرسىتېت بار، خەلقئارا بوسنا ئۇنىۋېرسىتېتى. سارايبوسنا، سارايبوسنا ئۇنىۋېرسىتېتى. بۇلار بىلەن ئۇچراشقان بولدۇق. ئەمدى خەلقئارا سارايبوسنا ئۇنىۋېرسىتېتى ئەمەلىيەتتە تۈركىيە قۇرغان بىر ئۇنىۋېرسىتېت. قۇرۇلۇش سەۋەبى، ئەينى ۋاقىتتا نېمىدە، تۈركىيەدە ئۇنىۋېرسىتېتلاردا ياغلىق بىلەن ئوقۇش چەكلەنگەن ۋاقتىدا، ئالىيە ئىززەتبېگوۋىچنىڭكى تەلىپى بىلەن تۈركىيەدىكى مۇھاپىزىكار كېسىم بوسنىيەدە شۇ مەكتەپنى قۇرىدۇ. يەنى قىزلىرىنى شۇ يەرگە ئەۋەتىپ، ياغلىقلىق ئوقۇيالىشى ئۈچۈن. ئەمدى بۇ خەلقئارا سارايبوسنا ئۇنىۋېرسىتېتىنىڭكى ئالاھىدىلىكلىرىدىن بىرسى ئوقۇتۇش تۈركچە، نېمە، ئىنگلىزچە، پۈتۈنلەي ئىنگلىزچە. ئۇنىڭدىن كېيىن بۇ يەرنىڭكى ئوقۇتۇش سۈپىتى، ئوقۇتقۇچىلار ھەممىسى ياۋروپانىڭكى ستاندارتىدا، سەۋىيەسىدە. تۈركىيەدىكى نۇرغۇن ئۇنىۋېرسىتېتلاردىن يۇقىرىكەن سەۋىيەسى. گەرچە دۆلەت كىچىك بولسىمۇ، ئەمما ئۇنىۋېرسىتېت ھەقىقەتەن چوڭ تەرەققىي قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئالاھىدىلىكى، تۈركىيەنىڭ پۈتۈن ئۇنىۋېرسىتېتلىرىنىڭ دىپلوملىرىنى قوبۇل قىلىدىكەن. يەنە بىر ئوقۇغۇچى، مەسىلەن، بۇ يەردە ئۆزىنىڭكى باكلاۋۇرلۇق ئوقۇشىنى پۈتتۈرگەندىن كېيىن، ئۇ ئۇنىۋېرسىتېتتا يۈكسەك لىسانستا، ماگىستىرلىق ئوقۇسا، ئۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ ھەر قانداق بىر يېرىدە دوكتورلۇق ئوقۇشىنى ناھايىتى راھەت ھالەتتە داۋاملاشتۇرالايدىكەن. چۈنكى ئۆزىنىڭكى سەۋىيەسى يۈكسىلىدىكەن. خوش، خوش. بىزنى بۇ يەردە ئۇنىۋېرسىتېتنىڭ رەئىسى، يەنى رېكتورى پروفېسسور ئەخمەت يىلدىرىم بىلەن كۆرۈشكەن بولدۇق. بىز ئەمدى بۇ قېتىملىق بوسنىيە زىيارىتىمىزدە ھېس قىلغىنىمىز، ھەممە ئادەم ناھايىتى خۇشخۇي، ناھايىتى خۇش چىراي، ناھايىتى راھەت. ھېلىقى تۈركىيەدىكى بېسىمدا، ئاچچىقدا تۇرغان ئانداق ئالدىراشچىلىق يوق. شۇنداق بولغاندىن كېيىن، ئەخمەت يىلدىرىم بىلەنمۇ بىز بىر يېرىم سائەت، 1 سائەت پاراڭلاشتۇق. ئۇ يەرنىڭ ھاياتى، شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۆزىنىڭكى مەيلى تۈركىيە ئىچىدە بولسۇن، مەيلى بوسنىيەدە بولسۇن، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە بولغان قوللىشى، قىلىنغان خىزمەتلەر. بۈگۈنگىچە ئۇنىۋېرسىتېتتا 2000 ئۇيغۇر ئوقۇش پۈتتۈرۈپتۇ. شۇلارنى تىلغا ئالغان بولدى. ئۇنىڭدىن كېيىن، ئاللا خالىسا، بۇ يىلدىن باشلاپ شەرقىي تۈركىستانلىق ئوقۇغۇچىلارنى ئوقۇتۇش ھەققىدە بەزى ۋەدىلەرنى ۋە ئوقۇغۇچىلارنىڭ ئىقتىسادىي مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن بەزى تەۋسىيەلەرنى بەرگەن بولدى. ئىنشاللا، بىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىدىن ۋە شۇ بىرلىكنىڭ ئەزاسى بولغان ئۇستۇق بۇغراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپىسى بولۇش سۈپىتىمىز بىلەن ئىنشاللا، ھېيتتىن كېيىنكى تۇنجى كۈن تەرتىپىمىزدە بىر بۆلەك ئوقۇغۇچىلارنى شۇ يەردە ماگىستىرلىق ۋە دوكتورلۇق ئوقۇشىغا ۋە بەزىلىرىنى باكلاۋۇرلۇق ئوقۇشىغا ئورۇنلاشتۇرۇشقا تىرىشىدىغان بولدۇق. ۋە بۇمۇ بوسنىيەدە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى باشلىنىشى ھېسابلىنىدۇ، ئىنشاللا. ئۇنىڭدىن كېيىن بىز تۈركىيەنىڭكى مەركەزلىك پۈتۈن دۇنياغا تارقالغان يۇنۇس ئەمرە ئىنستىتۇتىنىڭكى رەئىسى مەھمەت ئاكىف يامان بەي بىلەن كۆرۈشتۇق. بىز بارغان ۋاقتىمىزدا 15-چىسلا بارغانتۇق، 15-ئىيۇل. يەنى تۈركىيەدە 15-ئىيۇل دېموكرات كۈنىتى. 15 تەممۇز ۋەقەسىنىڭكى نېمىسى. ئۇ يەردىمۇ چوڭ بىر بازاردا شۇ 15-ئىيۇل ۋەقەسىنى خاتىرە پائالىيىتى ئورۇنلاشتۇرۇلغانىكەن يۇنۇس ئەمرە ئىنستىتۇتىدا. شۇ يەردە ئۇ كىشى بىلەن ئالاھىدە بىر سۆھبەت قىلغان بولدۇق. ئۇنىڭ كىشىگە بىز بىر ئالدىن سالامىمىز بارتتى. ئۇ كىشىمۇ ئۆزىنىڭ تۈركىيەگە كېلىدىغانلىقى، تەتىللىككە ئېيتىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئىنشاللا بۇ ئىنستىتۇتنىڭكى ۋاسىتىسى بىلەنمۇ بوسنىيەدە بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە چىقىلىدىغانلىقىنى تىلغا ئالدى. يەنە ئاساسلىق دىپلوماتىك ئۇچرىشىشلىرىمىز بۇ بولدى. ۋە بۇ جەريانلاردا بىز يەنە يەرلىك بەزەن خەلقلەر، ئورگانلار، شىركەتلەر، ھەر خىل شەخسلەر بىلەن كۆرۈشۈپ، بىزنىڭ ئاساسلىق مەقسىتىمىز، دېگىنىمىزدەك، بوسنىيەدە بۇنىڭدىن كېيىن نېمە ئىشلارنى قىلالايمىز ۋە بالقان دۆلەتلىرىدە نېمە ئىشلارنى قىلالايمىز؟ قايسى دۆلەت تۇنجى بولىدۇ؟ بوسنىيەدىن كېيىن ئىككىنچىسى قايسى؟ مۇشۇ نۇقتىلاردا كاللىمىزدا بىر سان ۋە پىلانىمىزنى تېخىمۇ كونكرېتلىشىش ئۈچۈن بىر ئالدىن مەلۇماتقا ئىگە بولغان بولدۇق. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن قىسقا بولغان بولسىمۇ، مىللىتىمىز ئۈچۈن، دەۋامىز ئۈچۈن ناھايىتى قىممەتلىك قەدەملەر تاشلىنىپتۇ. ئىنشاللا بۇنىڭ نەتىجىسى تېخىمۇ گۈزەل بىر شەكىلدە كەلگۈسى بۇنىڭغا تىلەكداشمىز. ئەمدى بوسنىيەدىكى بۇ پائالىيەت قايسى نەتىجىلەر قولغا كەلتۈردى دېگەن بىر سوئال بار ئىدى. ئەمما سىز ئاباي ھەممىنى دەپ بولدىڭىز، ئۆتۈپ كەتسەم بولىدۇ ئوخشايدۇ مانا شۇنىڭ ئۈچۈن. ھەم كېيىنكى پىلانلار نېمىلەردىن ئىبارەت، بىراز بۇنى بىر كونكرېتلاشتۇرغىلى بولسا. ئەمدى خەلق دىپلوماتىيىسى نۇقتىدىن كېيىنكى پىلانلىرىمىز يەنە داۋاملىق بىزنىڭكى مۇشۇ ئىسلام دۇنياسى، يەنى مۇسۇلمانلار كۆپ جايلاشقان دۆلەتلەر. ئۇنىڭدىن كېيىن تۈركىي جۇمھۇرىيەتلەردە تېخىمۇ كۈچىيىدۇ. خەلقىمىز بەلكىم بۇلارنى كۆرەلىشى مۇمكىن. بەزەن پىلانلىرىمىزنى ئوچۇق دېيەلەيمىز، بەزەنلەر بىراز بولغان ۋاقتىدا مۇمكىن روياپقا چىقىدۇ. ئەمدى بىز ئۆتكەن يىلى مۇستەھكەم بىر ئۇل سالغان مالايسىيا بىلەن ئىندونېزىيە بار. ھېلى ھازىرغىچە ئۇ يەردىكى يەرلىك تەشكىلات، دۆلەت ئورگانلىرى بىلەن سالام سائەتلىرىمىز، كۆرۈشۈشلىرىمىز داۋاملىشىۋاتىدۇ. ئىنشاللا خەلق دىپلوماتىيىسى نۇقتىدىن ئۇ يەردىكى پائالىيەتلىرىمىز تېخىمۇ كۈچىيىشكە باشلايدۇ. ئەمما ۋىرۇسقا ئېلىنغان تەدبىرلەر سەۋەبىدىن بىزنىڭكى مالايسىيا ياكى ئىندونېزىيەگە بېرىشىمىز ھازىر بىراز قىيىن ئەھۋالدا. شۇڭا ئاللا خالىسا، بۇ يىلنىڭ ئاخىرلىرىدىغىچە بۇ يەرنىڭكى زىيارىتىمىز چوقۇم داۋاملىشىدۇ. ئەمدى بىزنىڭكى ھازىرقى پىلانلىرىمىز، دېگىنىمىزدەك، شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن پەقەتلا تونۇش ئەمەس. ئۇ يەردە بىر زۇلۇم بولاپتۇ دەپ بىر خەلقنىڭكى تونۇپ قويۇش ئەمەس. بەلكى بىز بارماقچى بولغان بىر دۆلەتتە ھۆكۈمەت سەۋىيەسىدە ياكى دۆلەت سەۋىيەسىدە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئۇ يەردە داۋاملىشىش ئۈچۈن بىر ئۇل سېلىنىش. ئۇلاردىن بىر ۋەدە، ئۇلاردىن بىر ئېنىق بىر پروژە بىللە ئورتاق ئەمىسە، بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئۇ يەردە بىر كەڭرى يېيىلىشى ئۈچۈن بىر نېمە ئېلىش. شۇنىڭدەك، ئەگەردە بالقان دۆلەتلىرىنى مەركەز قىلساق، بالقان دۆلەتلىرىدە، بەزەن دۆلەتلەردە خىتاينىڭ ھەقىقەتەن تەسىرى كۈچلۈككەن، بەزەن دۆلەتلەردە ئاجىزكەن. شۇ ئاجىز بولغان دۆلەتلەرنى باشقا ئېلىپ، تىزىملىكىمىزنىڭ بېشىغا ئېلىپ تۇرۇپ، مۇشۇ خەلقئارا سەھنىلەردە خۇددى بوسنىيەگە ئوخشاش شەرقىي تۈركىستان مەسىلىسى تىلغا ئېلىنغان ۋاقتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى قوللايدىغان، قوغدايدىغان شۇنداق بىر ھالەتكە ئەكېلىش بىزنىڭكى ئەمدى بۇنىڭدىن كېيىنكى پىلانلىرىمىزدىكى كونكرېت نۇقتىلار ھېسابلىنىدۇ. ئىنشائاللا، بىز مەيلى ياۋروپانىڭكى ئىچىدە بولسۇن بۇنىڭدىن كېيىن ياكى باشقا غەرب دۆلەتلىرىدە ياكى ئافرىقا دۆلەتلىرىدە، بەزىسىدە بىۋاسىتە دۆلەت بىلەن ياكى بەزىسىدە ھۆكۈمەتنىڭ مەلۇم بىر كۈچىنى قولىدا تۇتقان مۇسۇلمان جامائەتلەر بىلەن، مۇسۇلمان توپلۇقلار بىلەن ئۇچرىشىشلىرىمىزنى جىقايتىپ، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئىسلامىي بىر ئۈممەتچىلىك نۇقتىسىدىن ياكى مۇسۇلماننىڭكى بىر ۋەزىپىسى نۇقتىسىدىنكى نېمىسىنى ئەسلىتىش، سىلەرنىڭ ۋەزىپەڭلار نېمە، بۇنىڭغا بىر ئىگە چىقىڭلار دېگەن نۇقتىدىنكى ھەرىكىتىمىزنى تېخىمۇ كۈچەيتىمىز. ئەلۋەتتە، ھېلىقى شەرقىي تۈركىستان داۋاسى ئىللاكى مۇسۇلمان بىلەن قىلىنىشى شەرت دېگەن بىر نېمىمىز يوق. ئەمما كەم قالغان ئاجىزلىق نۇقتىمىز، شەرقىي تۈركىستان داۋاسىدىكى بىر ھېلىقى بوشلۇق مۇشۇ بولغانلىقى ئۈچۈن بىزنىڭ ھازىرقى ئەڭ چوڭ مەركەزلىشىدىغان نۇقتىمىز مۇشۇ ئىسلام دۇنياسى، ئىسلام مۇسۇلمان جامائەتلەر بولىدۇ، ئىنشاللا. كېيىنكى پىلانلىرىمىز مۇشۇلاردىن ئىبارەت. كۆپ رەھمەت، ناھايىتى گۈزەل چۈشەندۈرۈلدى. ئەمدى ئاخىرىدا مۇشۇ خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى باشقا خىزمەتلىرى ۋە پائالىيەتلىرى ھەققىدە قىسقىچە بىر مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. تۇنجى بولۇپ، ئالدىمىزدا قۇربان ھېيتىمىز كېلىۋاتىدۇ. قۇربان ھېيت بىز مۇسۇلمانلارنىڭكى، جۈملىدىن مۇسۇلمان تۈركىي مىللەتلەرنىڭكى مۇقەددەس، ناھايىتى مۇھىم كۈنلىرىدىن بىرسى ھېسابلىنىدۇ. مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى نامىدىن خەلقىمىزنىڭ قۇربان ھېيتىنى تەبرىكلەيمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بىزگە ۋە ۋەتەندىكى ئائىلە تاۋابىئاتلىرىمىزغا بۇ كۈننىڭ بىر خۇشاللىق، بىر راھەت ياكى بىر خاتىرجەملىك ئازراق بولسىمۇ ئەپ كېلىشىنى تىلەيمەن. ئۇنىڭدىن كېيىن، ئاللا خالىسا بىز ھەر يىلى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى نامىدىن ئىستانبۇلدا كەڭرى پۈتۈن خەلقىمىزنى چاقىرىپ، بىر ھېيتلىشىش پائالىيىتىنى ئورۇنلاشتۇردۇق. ئاللا خالىسا 20-ئىيۇل، يەنى ھېيتنىڭ ئۈچىنچى كۈنى، نېمىدە، زەيتۇنبۇرنۇدىكى مەيداندا، ئاللا خالىسا، ئاق دېڭىز سالونىدا بۇنىڭمۇ ئېلانىنى تارقاتقان بولدۇق. شۇ يەردە بىزنىڭكى ھېيتلىشىش پائالىيىتىمىز ئېلىپ بېرىلىدۇ. يەنە خەلقىمىز ھەممىسىنى شۇ بىز ئېلان قىلغان سائەتتە، يەنى ئەسىر نامىزىدىن كېيىن شۇ يەردە ساقلايمىز، ئىنشائاللا. ئۇنىڭدىن كېيىن ئەمدى باشقا پائالىيەتلىرىمىزگە كەلسەك، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى شەرقىي تۈركىستان داۋاسىدىكى ئورتاق ئىدېئولوگىيە، ئورتاق پىكىر ۋە ئورتاق نىشاننى ئاساس قىلغان ئوخشىمىغان ساھەدىكى تەلىم-تەربىيە، سىياسەت، ئىجتىمائىي ياردەم ياكى باشقا نۇقتىلارنى ئۆز ئۈستىگە ئالغان تەشكىلاتلارنىڭكى بىر گەۋدىسى ھېسابلىنىدۇ. بىز ئەمدى بۇ نۇقتىدىن خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بولۇش سۈپىتىمىز بىلەن خەلقىمىزگە ئەزا تەشكىلاتلىرىمىزنىڭ ۋاسىتىسى بىلەن ھەر خىل ياردەملەرنى ياكى ھەر خىل خىزمەتلەرنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىمىز. شۇنىڭدەك بۇنىڭدىن كېيىن خەلقىمىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئىچكى نۇقتىدىن، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىچكى نۇقتىسىدىن ھەممەيلەن ھېس قىلىۋاتقان شەرقىي تۈركىستان داۋاسىدىكى تەشكىلاتلار ئارىسىدىكى ئالاقىدىكى بەزەن ھەمكارلاشماسلىق دېمەيلى، بەزەن ھېلىقى چۈشىنىشمەسلىك، بەزەن سۈركىلىش ياكى بۇ نۇقتىلارنى يوقىتىشقا، يەنى ھەمكارلىشىش ۋە ماسلىشىشچانلىقنى يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن تېخىمۇ بەزەن كۆرۈشۈشلەر، ئۇچرىشىشلار ۋە پىلانلارنى، لايىھەلەرنى ئوتتۇرىغا قويۇۋاتىمىز. بىز ھەمكارلىشىۋاتقان جۈملىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە باشقا تەشكىلاتلار بىلەن. شۇنىڭ ئۈچۈن ئالدىمىزدا ئىجرا ئېلىپ بېرىلىدىغان شەرقىي تۈركىستان قېرىنداشلىق ئۇچرىشىشىمۇ ئىنشائاللا مۇشۇ نۇقتىنى چۆرىدىگەن ئاساستا بولىدۇ. بۇنىڭكى تەييارلىق يىغىنلىرىنىمۇ بىر قانچە قېتىم ئۆتكۈزدۇق. بۇنىڭدىنمۇ خەلقىمىزنىڭ خەۋىرى بار. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى ئاساسلىق نىشانىمىز، تۈركىيە بىز ئۈچۈن ناھايىتى، شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر بازا ھېسابلىنىدۇ. چۈنكى بۇ يەردە كۆپ قىسىملىق ياشلار بار. شەرقىي تۈركىستاننىڭ نېنىنى يېگەن، تۇپرىقىدا، قېنى تۇپرىقىغا تۆكۈلگەن، سۈيىنى ئىچكەن، يەنى چەت ئەلدە تۇغۇلغان ئەمەس، ۋەتەندە تۇغۇلغان ياشلار بار. يەنى بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى تېخى بۇنىڭدىن كېيىنمۇ يەنە 10 نەچچە يىل، 20 نەچچە يىل ناھايىتى ساپ يۈرەك بىلەن چوقۇم داۋام قىلالايدىغانلىقىنىڭ بىر كاپالىتى بۇ ياشلار ئۈچۈن. ئەمدى بىز بۇ ياشلارنىڭكى مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى باشقا دۆلەتلەردە، مەسىلەن، بوسنىيە دەيمىز، بۇنىڭدىن كېيىن مالايسىيا، ئىندونېزىيە دەيمىز، مۇشۇ دۆلەتلەردە يۇقىرى مەلۇماتقا ئىگە بولاپ، ياراملىق بىر ئەۋلاد بولۇش ئۈچۈن، يەنى يېڭى ئەۋلاد يېتىشتۈرۈش، يېڭى قان يېتىشتۈرۈش، مەيلى قايسى تەشكىلات مۇھىم ئەمەس، ئەمما دەۋانىڭكى بۇ كۈچلۈك بىر شەخسىيەتلەرنى قازىنالىشى ئۈچۈن، يەنە تېخىمۇ پۈتۈن ئىمكانلىرىمىز بىلەن بۇ ھەقتە ھەم خىزمەتلىرىمىز بولىدۇ، ئىنشاللا. ئۇنىڭدىن كېيىن تۈركىيە مەركەزلىك ۋە باشقا دۆلەتلەردە يەنە ئوخشاش دېگىنىمىزدەك شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭكى خەلق كۈچى ئەمەس، پەقەتلا شەرقىي تۈركىستان دەۋاسىنى تونۇتۇش ئەمەس. بۇ بىرىنچى باسقۇچتا دەۋانىڭكى. بىز بۇنى بېسىپ ئۆتتۇق. ئەمدى ئىككىنچى باسقۇچتا بىر مەشرۇئىيەت قازىنىش، سىياسىي كۈچ ھاسىل قىلىش، دۆلەتلەرنىڭكى قورقماي شەرقىي تۈركىستان دەۋاسىنى قوللىيالىشى، شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭ ئارقىسىدا تۇرۇشى ئۈچۈن، ئاللا خالىسا كۈچلۈك بىر جىددىي ھەرىكەتلىرىمىز ئېلىپ بېرىلىدۇ. ۋە بۇنىڭدا بىز خەلقىمىزنىڭكى بىزنى قوللىشىنى ئۈمىد قىلىمىز. ھازىرچە مەن مۇشۇ شەكىلدە مەلۇمات بەرگەن. خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىزمۇ ئاللا رازى بولسۇن. رەھمەت سىزگە. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۇ قېتىمقى خەلق دىپلوماتىيەسى ھەرىكىتىنىڭكى بوسنىيە زىيارىتى ھەققىدە ناھايىتى ئىخچام، گۈزەل بىر شەكىلدە مەلۇماتنى ئاڭلىغان بولدۇق. زىيارەتنىڭكى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك، مەنپەئەتلىك ئۆتكەنلىكىنىمۇ چۈشەنگەن بولدۇق. ئەلۋەتتە، بىزمۇ بۇندىن كېيىنكى خىزمەتلەرنىڭكى دەۋامىزنى مۇشۇنداق يۈكسەلتىدىغان، راۋاجلاندۇرىدىغان، تېخىمۇ بەك تەرەققىي قىلدۇرىدىغان بۇ خىل خىزمەتلەرنىڭكى كۆپلەپ روياپقا چىقىشىغا ئەلۋەتتە تىلەكداشمىز. رەببىم بۇنىڭغا مۇيەسسەر قىلسۇن دەيمىز. پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق، ئەمدى ئەتە ھەممىڭلارغا مەلۇم، بۈگۈن بىز كۈنلەرنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ كۈنلەرنىڭ بىرىدە تۇرۇپتىمىز. ئەرەپات كۈنىسىدە. نۇرغۇن دۆلەتلەردە ئاللىبۇرۇن كەچ بولۇپ، بۈگۈنكى كۈننىڭ پەزىلىتىدىن بەھرىمەن بولۇپ بولغان خەلقىمىز بار. تۈركىيە ۋە تېخى كەچ بولمىغان، تېخى تۈركىيەگە ئوخشاش، مەسىلەن، دۆلەتلەردە ئەڭ ئۇلۇغ مىنۇتلاردا، سائەتلەردە تۇرۇپتۇ، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. بولۇپمۇ مۇشۇ تۈركىيە بىلەن ئوخشاش سائەتتىكى قېرىنداشلىرىمىزغا بۇ ئېكرانىمىزدىن ھەم بۇ كۈننىڭكى، بۈگۈنكى كۈننىڭكى ئەڭ ئۇلۇغ مىنۇت سائەتلىرى تۇرۇۋاتىمىز. بولسا پروگراممىدىن كېيىنلا دۇئاغا قول كۆتۈرۈپ، كۈن پاتقۇچى بولغان ئارىلىقتا رەببىمىزگە تىلەيدىغان پۈتۈن ئارزۇلىرىمىز، دۇئالىرىمىز، تىلەكلىرىمىزنى تىلىۋېلىشىمىزنى، بۇ كۈننىڭ ھۆرمىتىدىن، بۇ كۈننىڭ پەزىلىتىدىن مەھرۇم قويماسلىقىنى، مەغپىرەت قىلىپ، كەچۈرۈلگەن ئاشۇ بەختلىك مۆمىنلەردىن قىلىشىنى تىلەيلى، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. ئىستىقلال ئائىلىسى بولۇش سۈپىتىمىز بىلەن پۈتۈن دۇنيادىكى خەلقىمىزنىڭكى ئەتە كۈتۈۋالىدىغان بۇ مۇبارەك قۇربان ھېيتىنى چىن قەلبىمىزدىن تەبرىكلەيمىز. بۇ ئېكراندىن مەن ھازىرلا تەبرىكلەۋالاي، ئىنشائاللا. رەببىم ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە، دۇئالىرىڭلاردا ياد ئېتىشنى ئۇنتۇمىغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.